نیمگ ءَ چہ سانگڑ ءَ اسکائی ٹیک کمپیوٹر اکیڈمی ہال ءَ سیمینارے برجم بوتگ۔ گشتانک دیوکاں گوشتگ کہ معاشی دیمروئی ءَ چہ ملک دیمروئی کت کناں۔ سلاہانی امبارانی جم کنگ ءَ چہ مارا ہچ نہ رسی۔ آبدوز ءُ فوجی ازبابانی ہریداری ءَ چہ گہتریں کہ ما وتی وانگ ءُ زانگ ءِ نظام ءَ گہتر بکنیں۔ یک F-16 ءَ چہ شرتریں کہ ما ہزاراں شدیک ءُ لنگڑاں ورگ بہ وارینیں۔ آہاں گوشتگ کہ جنگ ءَ چہ جیڑہ کدی گیشت نہ کناں۔ اگاں مارا گوں ہندوستان ءَ مقابلہ کنگی گڑا وتی معاشی نظام ءُ وانگ ءُ زانگ شر کنگی ایں۔ آہاں گوشتگ کہ اسلام ءَ مدام امن ءُ رواداری ءِ کلوہ داتہ۔ مارا مذہبی ءُ فرقہ ءَ چہ دیمترا پگر کنگی ایں۔ گشتانک دیوکانی تہا اسد اقبال بٹ، شمس الدین، ملک منظور، ایوب قریشی، سید احسن عسکری ءُ ابراہیم خلجی ءَ تران کتہ۔